أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وقالوا كونوا هودا. अब तीनों के आखिर में देखो अलिफ साइलेंट है ना। वक़ालू कूनू हुदन औ नसारा। तह इसमें या साइलेंट है आखिर में, ठीक है। तह तदू इसमें क्या साइलेंट है? अलिफ, ठीक। वक़ालू कूनू हुदन औ नसारा तहतदू। وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا. قل بل ملة إبراهيم قل بل ملة إبراهيم حنيفا। अब वक़फ़ करना है हनीफा। قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. وما كان من المشركين. قولوا آمنا بالله قولوا آمنا بالله وما أنزل إلينا قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى
وإسماعيل وإسحاق ويعقوب وإسماعيل وإسحاق ويعقوب. दोबारा पढ़ो, इकट्ठा पढ़ने की कोशिश करो ना। वइस्माईल वइस्हाक वयअकूब وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي موسى وعيسى وما أوتي موسى وعيسى وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم وما أوتي النبيون من ربهم لا نفرق ये रा बारीक पढ़नी है। ला नुफर्रिकु बैन अहदिम मिनहुम ला नुफर्रिकु बैन अहदिम मिनहुम ونحن له مسلمون